موزايك اف ام، الإذاعة الأولى في تونس. حاولوا نحكيو في موضوع مهم ياسر، نعرفوا عدد كبير ما بين لي ستوديون يتابعونا في فريكونس ستارت اب، يسمعوا حتى البودكاست من بعد على السيت موزايك اف ام بوانيت، ويقول لك انا اليوم اتوديون ما في نفس الوقت عندي فكره نتاع مشروع. هل انه ممكن الحكايه يمشيوا لي دو باركور اون باراليل، نكمل القرايه ولا نصير المشروع نتاعي، ولا على الاقل نبدا نقدم فيه، نبدا نحاول نطور فيه، ممكن والا لا؟ الاجابه تنجم تجينا من عند بروجرام اسمه او اس تي، وفرحان برشا الحقيقه بحذنا فاطمه نابولتان، بروجرام مانجر في او اس تي. مرحبا فاطمه. عسلامة. En fait, je suis la directrice du programme manager هوادية فرشيشي. مرحبا. عايشك مرحبا. بالمستمعين. فاطمه، هل انه اليوم موجوده لا دوموند برشا من عند لي زيتوديون اللي يقول لك انا اون باراليل مع القرايه نحب نلانسي حاجه؟ موجوده لا دوموند اي لي زيتوديون بون احنا نعرفوهم خاطر لازم نرجع بيك الاو اس تي 4 سنين ونص التالي. او اس تي بدات كوم اون كومبيتيسيون دو ستارت اب pour les étudiants, spécialement pour les étudiants, toutes disciplines confondues, de toutes les régions de la Tunisie. بعد 4 éditions, نفتنوا اللي y a eu معناتها احنا من الاول بدينا avec de la pour faire de la dissémination de culture entrepreneuriale. نفتنوا اللي من بعد 4 سنين ونص 4 سنين 21 startups ont été créées. Donc يوريك اللي l'étudiant يحب يكري ويحب يقدم بالبروجي نتاعو وما كان يفركس في une structure باش تعاونوا. Et في les 21 startups de créer, il y en a eu 6 qui ont eu le label Startup Act. Donc, à partir de là, naturellement, vers la pré-incubation. La compétition قعدت اليوم dans l'université, l'ISM OSTX, et OST a créé son pré-incubateur, qui est le pré-incubateur exclusif l'étudiant et le jeune fraîchement diplômé. Très bien. Certainement, les besoins ou المتطلبات ما صعبة الكلمة. المتطلبات ما هماش كيف ما بين مثال واحد عمل قرا على روحه خذ دبلومه، عمل خبرة 4 5 10 سنين، ومن بعد قال لك يلا اليوم باش نبدا الرحلة مع الانتربرونيا. ما بين شكون لا مازال باراليل مع القراية، مازال ما عملش تجربة على الميدان ويبدا يخمم في المشروع نتاعو. لا دوموند ظهر لي مختلفه شويه. Alors justement, la cible نتاع l'étudiant elle est spécifique وعندها des besoins spécifiques وعندها ses propres spécificités. حتى في l'accompagnement d'abord في l'aménagement du temps، خاطر لازمك تعرف اللي هذوما عباد عندهم قرايتهم اللي ما تنجمش انت تجيهم dans une période d'examen وين هما يوليو الكوميتمنت l'engagement نتاعهم envers leurs études est plus important qu'envers leur start-up ولا leur projet. اللي انت ما تنجمش تجي باغ اكزومبل تعمل لهم دي فورماسيون ولا تعطيهم دي ديدلاين ولا دي مايلستونز امبورطون فكال لي بيريود ديكزامان نتاعهم. دونك يفو ديجا سادابتي للامبلوا دو تون اون فا دير لاجندا نتاع ليتوديون. مي يفو également s'adapter à sa personnalité. Elle est extraordinaire, elle est riche, ils sont très jeunes, donc audacieux, créatifs, ils ont un potentiel énorme. D'un autre côté, il y a encore pas beaucoup de maturité, pas beaucoup de narf win nḥeb nemshi. Donc il leur faut un encadrement qui est assez particulier. C'est pour ça que parfois يقول لك OST c'est un petit peu le babysitter de l'écosystème. على خاطر justement يعرف كيفاش il accompagne avec essentiellement un suivi et un mentoring plus proche de la start-up. OST بروجرام تاع بري انكوباسيون اللي موجه للطلبه، الناس اللي عندهم افكار نتاع مشاريع. واذا كان نشوفوا ابراهيم تركي في العالم، اغلب لي برودوي الكبار اللي نراو فيهم اليوم في العالم، لي جيون تاع العالم بداو عند زيتوديون الامريكان اللي في الهند اللي في الصين، بداو في الجامعات. بالضبط. راهو لهنا نحكيو على بوتنسيال كبير برشا. راهم غدوه اذا كانوا باش ياخذوا شهادتهم باش يوليو يعني احنا نقولوا هما طالبين يعني حاملين الشهادات العليا اللي الكلام اللي نسمعوا فيه طالب الشغل، راهم هذوما عباد باش يخلقوا لك لومبلوا، هو مازال ما خدش الشهاده نتاعو. وزيد على ذلك راهو عندهم بوتنسيال سورتو
يعني احنا عندهم اوفرتور ديسبري وفما دي زيدي يجيو للجون خاطر هو يعني سورتو يبدا سابق عمره احنا نقول ومازال ما دخلش في الكادر القديم اللي فورماتيه على الطريقه القديمه، لا مازال فريشك، مازال يتعلم ديريكتومون على طرق جديده، طريقه تفكير جديده. ومن بعد شويه داير احنا باش نتعرفوا على واحده ما بين الستارت اب اللي يتعداو معاكم، ستارت اب اسمها حويته نحكيو عليهم بعد شويه مع ضيفتنا سونيا بن رجب. اذا كنت تعطينا فاطمه اكثر تفاصيل على او اس تي، وقتاش ينجموا يبوستيليو لي زيتيديون، اذا كان عندكم كور جايه في ثنيه، هذه واحد، واثنين شنو ما يمكن اذا كان فما شروط دي كريتير ديليجيبيليتي. دونك احنا كيما قلت لك مقبله، دونك احنا هذه اول اديسيون ان طون كو بري انكوباتور. دونك سا ايتي اون اديسيون حق معناها ا سوكسي، وين 9 ستارت اب دخلوا 22 ستارت اب dans le cadre du من الاول في au mois d'octobre dans le programme. تعديوا على 5 jours de bootcamp, ensuite beaucoup de formation, un programme de mentorat, etc. وخلطنا donc, on a fait notre premier démo day le 12 février. اللي تعدى وين 9 startups ont pitché leur projet devant 2 panels de jury. واحد américain parce que on a notre partenaire Columbia University في نيويورك, et واحد معناتها constitué de personnes de l'écosystème tunisien. Donc هذه الكورت الأولى خرجت ناجحة. Nous sommes en train de préparer nous avons démarré un post-programme تنحكيو عليه avec un nouveau partenaire اللي هو Deloitte, تنحكيو عليه dans un autre cadre. D'accord. Et là, normalement, le call for application, معناها l'appel à candidature GI, ce sera pour fin avril, début mai. D'accord. Les critères d'éligibilité. انتي soit tu es un founder, عندك فكرة, عندك بيع تاع مشروع, عندك une idée, عندك une start-up, mais مش juste une idée. On ne fait pas de l'ideation. Okay. C'est vraiment un peu plus avancé que l'idée. عندك une value proposition claire, donc une offre claire. بديت tu découvres le marché نتاعك, بديت تعرف شكوني cette cible, شكونو le segment auquel tu veux adresser, شنو هو مشكله, معناها شنو هو le vrai problème ou le besoin de cette cible-là, et comment lui adresser la meilleure solution. ممتاز. دونك وعندك ان بوك معناتها بروف اوف كونسيبت. بروف اوف كونسيبت معناتها تكون طورت شويه من السوليوشن ولا البرودوي اللي مقترحه, مش لازم يكون كامل, اما اعطيك جربت به, حاولت حتى في سيركل صغير دي كليون صغار, المهم باش تجرب انه السوليوشن اللي قاعد مقترحها, الحل ولا البرودوي اللي مقترحه راهو عنده مارشي, وراه موش جوست حلمه روز تحلم به انت, لا كونكريتمون غدوه كي تهزوا للتيران عنده ما يقول في روحه كيما حويته. خلينا نحكيو على حويته. مرحبا سونيا بن رجب. حويته في كلمتين شنو بالضبط لا ستارت اب؟ Donc حويته c'est une start-up et dans cette start-up on recycle des déchets engendrés par des usines de traitement de produits de la mer, donc tout ce qui est conserverie ou congélation تاع الحوت, rajoute des déchets organiques qui sont polluants, et donc les déchets comme on les recycle et on veut les appeler d'ailleurs coproduits مش déchets. On a منهم de l'huile de poisson qui est organique, certifiée, ونبيعوها en B2B, donc نبيعوها les entreprises اللي يحبوا يعملوا des compléments alimentaires. Bien. l'industrie pharmaceutique يعني. Parapharmaceutique et cosmétique, voire même agroalimentaire. ممتاز. بالنسبه لكم كي دخلتوا الاو اس تي في الاديسيون هذا ولا في الكورت الاولانيه, شنو هي الفرق ما بين النهار الاولاني دخلت الاو اس تي وبعد ما خرجت من الاو اس تي؟ حتى قبل الكوهورت نتاع البري انكوباتور, حويته elle est née en fait au sein d'OST, في l'OST Fourth Edition, la compétition, c'était la dernière compétition, la Fourth Edition. Donc c'est حويته est née là-bas, donc انا دخلت وقتها en tant qu'individuel. تقرا في quel niveau وقتها؟ troisième année licence. D'accord. توا je suis en M1 master, مازلت نقرا. Et donc voilà, donc بديت غاديكا ومن بعد طورنا بشويه et on a décidé de postuler في l'OST pré-incubateur. فما برشا ما بين لي بارون اللي يقول الولد ولا كمل اللي قرايتك, خذ دبلومك ومن بعد برا مشروع على روحك واعمل مشاريعك. بالنسبه ليك انت تنجم توفق, كانت الامكانيه انك توفق ما بين الزوز, مشروعك وقرايتك, ممكن ولا لا؟ Oui, c'est possible. Il suffit juste d'avoir la volonté et la motivation باش vraiment تعمل بينات الزوز. انا في عام الليسانس معناتها وقتها مازلت كي لانسيت حويته vraiment غاتين في الخدمه avec le confinement au corona et tout ça, où j'ai réussi à avoir mon diplôme de licence, j'ai réussi à être acceptée في l'IHEC Carthage اللي هي معناتها plus ou moins صعيبه انك تدخل لها.
Et tout ça en ayant ma start-up en parallèle. والتوا ما زلت نقرا à travers l'OST le programme qui est وما تقوليش البي اف نتاعك عملته على ستارت اب نتاعك. مازال عم جاي البي اف مازال سي possibility. ان شاء الله بالتوفيق ليك سونيا برجاب. سونيا دخلت وحدك البروجرام تاع او اس تي وولات من بعد عندك ايكيب، اسكو الايكيب نتاعك تعرفت عليها في او اس تي والا كيفاش صارت بالضبط العمليه؟ في الفورث اديشن دخلت وحدي. يا يو مون كونفونداتور اسامه محمدي دونك اللي عرفته في الاو اس تي واللي توا معنا. Après, il y a eu des va-et-vient. Notre advisor, Wessim Khiari, اللي هو زاد كان l'advisor نتاعنا في البروجرام تاع الفورث اديشن اللي توا معنا. Il est aussi devenu un cofondateur. وزاد دخلنا d'autres personnes اور OST ما عاونتنا برشا. ان جرون برافو. ان شاء الله بالتوفيق ليكم. سونيا برجب حويطه ستارت اب اسمها وكيف البروجرام او اس تي اللي ان شاء الله وقت اللي تعملوا لابيل كانديداتور في افريل نعاودوا نحكيوا عليه لهنا في ريكاب ستارت اب ونعطيو تفاصيل كيفاش الناس تنجم تشارك. فاطمه نابلتان بالنسبه لكم قداش من ستارت اب تحاولوا في الاديسيون الجايه تاخذوها؟ كيف هكاكا entre 20 et 22 ديما هكاكا. Juste حاجة بركة حبيت جو بريسيز. فما دو تراك ولا جو في تيرميني لاتسو. فما تراك الأول كيما قلت لك ان فونداتور يجيب فكرته بسون بوك ولا ان سولو تالنت نسميهم احنا اون بيرسون ان انديفيدو يجي avec des skills عنده des compétences يعرف كي peut technique ou autre واللي il a envie de rejoindre une start-up et il va être recruté par les start-up existantes. maintenant نعملوا كي الميركاتو احنا في البوت كامب نتاعنا وين les individus rejoignent les start-up. ربي عندي سؤال. علاش البروجرام تاع او اس تي علاش ما يكونش فما بارتناريا مع وزاره التعليم العالي ويكون موجود في لي فاكولتي الكلينيكيه؟ يعني وزاره التعليم العالي et la recherche scientifique, c'est notre partenaire من نهار الأول. موجودة في الفاكولتي الكلينيكية. Oui, absolument. Avec le programme OSTX, اللي هي la compétition de start-up dans l'université. Donc الوزارة معنا من الأول sur ce programme. C'est notre partenaire. جدا تحية كبيرة ليك فاطمة نابلتان وكامل الفريق نتاع OST.